روان۔ یا براتی بیماری ادا کپتا، یا براتی بیماری گوادرا کپتا۔ دگہ من دو برات اللہ من داتے، دوئیں برات شکستیں برات۔ السلام علیکم منی براتاں بلوچاں۔ ما لال بی بی آں، دشت کڈانا من نشتگاں۔ ما یک گریبی آں، یک جنوزامی آں۔ چک منی جنوزامی گریبی۔ یک مردی منی چکا لوگا بوتا، جنوزام مردی وفات بوتا۔ انو دگہ یہ سانگی کتگی۔ آ سانگ من چکانی گوں من اٹائیتا گوں۔ منی چکا پدا من طلاق وتی گپتگاں، دو چک چرا مرد استنے، یکی چہ مرتگین نیمگا استنے۔ ما استیں گریب مردمی ہاں، ما شمئے گوما عرضی پیش کنگا ہاں۔ منی گونڈو ایدا گودوں بلکہ نیست۔ ماتا گوشتا ایدا گودی نی، ما گوشتا اللہ مالکی۔ لازم اللہ دنت داں کہ زندگی کتا اللہ مارا داں۔ ما ترگاں کول کسگا بلوچانی من پرماہاں، من یکی گودی شوداں، یکی پچی شوداں، یکی پیشگاہی روپ وتی گریبی کناں۔ من 100 200 کلدر دیاں، ما ہمے لاپا وتیا ورگاہانی۔ ما ہمے لاپا ورگانی دگہ بنجش من نی دست منی نہ رسی۔ لوگ منی پرشتا۔ لوگ منی پرشتا، لوگ من نی۔ من یک چوران ہوری بی، گواتی بی۔ ما اے چوران زوراں کئی لوگا رواں۔ کسی لوگا من شت نہ کناں۔ انو اگہ ہوری بی، گواتی بی، اگہ ہرچ پیمی بی، من وتی پرشتگیں لوگ توکا کپتگاں۔ من گوں شما بلوچاں دزبندی کناں، منا یک لوگی، منا شما تی سر ثوابا، منا اگہ بنج شما مدد کت کنے، منا مدد بکنے۔ من وتی لوگی بند۔ یا براتی یا بیماری ادا کپتا، یا براتی بیماری گوادرا کپتا۔ دگہ من دو برات اللہ من داتے، دوئیں برات شکستیں براتاں۔ اے نہ کہ من گوہار وتی کنکا من بدار انت گوں۔ کسی کہ منی مدد کہ کنگی، بینک نمبر و موبائل نمبر دیما ظاہر باں شمیرا۔